السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بمناسبة حلول الشهر الكريم شهر رمضان كنقدم أحر تهاني وأحر سلام للجميع وبدون استثناء. Salut mes amis, vous allez bien? Ben j'espère. À l'occasion du mois sacré du Ramadan, je vous présente mes sincères salutations et je tiens à confectionner une recette magnifique, c'est Shibakia. On trouve ce dessert souvent durant ce mois du Ramadan dans chaque maison au Maroc et sur chaque table presque. C'est un dessert magnifique. Et je tiens dans cette vidéo à vous dire quelques astuces pour réussir tout simplement ce dessert. هنا غنحاول ان شاء الله نعطيكم واحد العجين ونبسطوا هاد المسائل ونسهلوا هاد الشباكيه وبامكان اي واحد يديرها. يعني غير تشجعوا وشويه ديال الحماس وشويه ديال الصبر وشويه ديال حب المعرفه وغادي نديروا هاد الوصفه يعني خطوه بخطوه. هنا غادي نعطيكم واحد العجين هائله وممتازه يعني بامتياز. فيها واحد الكيلو ديال الطحين. هاد الكيلو ديال الطحين يكون ممتاز، علاش لا؟ ولكن عادي ماشي مشكل. او الا كان ديال الزرع مغربل بواحد الغربال ديال الحرير يا سلام. هنايا كاين طحين عادي مغربل وحيت منه واحد الرابعه يعني كيلو الا ربع. والرابعه الاخرى عوضتها بلوز مطحون مزيان حتى كان تيطلق ديك الزويته ديالو معلك واللوز مسلوق ومنقي وناشف وعاد معوك مزيان وعاد باش يمشي لنا مع هذا العجين. ما بغيتوش ديروا اللوز ما ديروش، ديروا غير طحين. بغيتو تعوضوه بالجنجلان يا سلام. النكهه ديال الجنجلان في هاد الشباكيه ممتازه. بغيتو ديروا نص نص مزيان، يعني نص جنجلان ونص لوز يا سلام. عندكم الاختيار، بغيتو ديروا غير طحين ديروا غير طحين. المهم هاد الوصفه ديالي ديال كيلو ديال النواشف مع التوابل، وهاد التوابل ان شاء الله غادي تلقاو كلشي ان شاء الله في صندوق الوصف. التوابل بسيطه يعني قرفه والى اخره ونافع وحبه حلاوه و المهم هاد العناصر النواشف او العناصر الناشفه كتكون مغربله. وعاد العنصر يعني السوائل شنو هو الماء وروح ديال اللوز المر، لان هنا درنا الشباكيه ديال اللوز والخل وماء الزهر. المهم العجينه خصها تكون شويه قاصحه وقابطه راسها، ما تكونش مرخيه باش ما تعذبكمش في التشكيل ديالها. Bien sûr, je parle pour ma pâte. Là, j'avais utilisé 1 kg de farine, j'avais retiré l'eau un quart et je l'avais remplacé par la poudre d'amande. Vous pouvez utiliser que la farine. Vous pouvez utiliser sésame et amandes. Vous pouvez utiliser que poudre d'amande. C'est à vous de choisir. L'essentiel que tous les ingrédients secs doivent être bien moulinés et bien tamisés. Ainsi pour le reste, c'est-à-dire pour l'anis, pour la cannelle, etc. Vous allez trouver tous les ingrédients sur le lien de ma vidéo, bien sûr. Et pour les liquides, il s'agit d'eau, c'est-à-dire un verre de 250 ml qui contient quelques gouttes d'arôme d'amande amère, plus de 150 ml, plus 2 cuillères à soupe de vinaigre, 2 cuillères à soupe d'huile, et une cuillère à soupe de beurre bien fondu. Mais non brûlé. C'est-à-dire, il y a des gens qui brûlent le beurre, ça ne vaut pas la peine parce qu'on va frire ce shbakia ou cette shbakia. Je fais féminin ou masculin, je ne sais pas. Shbakia. L'essentiel, ce dessert, on va le frire comme les frites. Et on va le tremper dans le miel. Comme c'est beau. Comme c'est délicieux.
Rien que dire ça, rien que de le dire ou de le prononcer شباكية, ça donne l'eau à la bouche. على كل حال هاد هاد السوائل من الافضل بلا من نحرقوا ديك الزبيده وندوبوها وتنحرقوها ولا يعني، لان هادشي غادي يتقلى. من الافضل ندير واحد الزبده لينه ومع العجينه كتمشي كلشي كيتمزج مع بعضو مع العريك. ولا سيما هاد العجينه كترتاح واحد الساعه، ومن بعد كنقطعوها كويرات، ومن بعد دوك الكويرات كل كويره كنديروها بحال لاباط فيتي، ديك لاباط فيتي كنديروها بحال البورتموني بحال البسطام، كنطويوها نص على نص بحال اللي كتشوفوا هكذا، وكنعاودوا نبسطوها، وين داكشي كلشي كيتمزج وكيتعرك يعني مع الخدمه ديالو، لان داك الزوائد اللي كتبقى كنعاودوا عاوتاني نمعكوها وتنعاودوا عاوتاني نبسطوها وتنعاودوا نخليوها ترتاح وكنعاودوا نشكلوها. Pour réussir Shubakia, il faut avoir une pâte compacte. C'est pas trop solide ni trop élastique, comme vous voyez. C'est-à-dire maniable. On peut jouer avec la pâte comme on veut. Et une fois la pâte est reposée 1 heure, on fait des boules et on laisse des boules, chaque boule, on filme les boules dans un film alimentaire. Et après, on aplatit chaque boule et on la travaille comme la pâte feuilletée, c'est-à-dire on plie chaque boule sur elle-même. Et après, on laisse reposer 15 minutes. Et après, on commence à façonner notre pâte, comme vous voyez. Pour le façonnage, c'est à vous de voir. Il y a des méthodes simples, comme vous voyez. C'est-à-dire, on fait des lignes et après, on essaye de faire comme des fleurs. Et puis maintenant, il y a plein de vidéos qui montrent la technique et la façon comment on les plie, ou tout simplement on fait bande sur une bande, puis on le coupe, puis on fait une sorte de fleur. C'est à vous de voir, c'est à vous de s'amuser comme vous voulez. Et plus que ça, il y a des porte-pièces maintenant dans tous les rayons. Et après, voilà. ومن بعد الانسان في التشكيله راه كيشكل كيبغى، ويخليو دريحتهم يشكلوا هاد في هاد الحليوات. وهذه مناسبه الانسان يعطي لوليداتو وبنياتو يصاوبوا مع هاد العجين يعني هائل. واحد اللحظه كتكون يعني لحظه زوينه. الانسان رمضان ماشي دائما، رمضان مره في العام، وهاد التحضيرات تكون غالبا في الاعياد وفي المناسبات وهكذا. ومن بعد كنقليو هادشي كي قلت لكم، لا داعي باش نقليو دوك المكونات ديال الزبده وداكشي وعاود نزيدو، غادي تحرق. اذا ندير دوك المكونات يعني عاديا، معادي زبده عاديه زويته، بلا ما نديرو بزاف ديال الزيت البلديه. نخلطوا الزيت البلديه مع الروميه، هادشي كامل غادي نقليوه. ومن بعد كنطفيوها في العسل، كنغطسوها واحد الغطسه، كنعوموها في الزيت مسكينه حتى تتشوى وتقرمل. عاوتاني كنديروا لها عسيله، يعني حتى تنشويوها وعاد كنعطيوها الحلاوه. سبحان الله العظيم. ايوا المهم كنصاوبوا هادشي مزيان. وهاد الشباكيه ديالي غطستها في داك العسيله حره. كاين واحد العسل جايبه من البلاد يعني يا سلام. وعاد اللي بغى يدير العسل عادي يديرو. يعني هاد الشباكيه عندي يعني بمناسبة الشهر الكريم، كيف فرحت به الله يفرحنا بشي أشياء إن شاء الله بهاد المناسبة. في هاد الشباكية يعني تقيوتات وعاد عسيلة زوينة وهكذا. Bien sûr, j'avais trempé le shpakia ou mes morceaux de shpakia dans le miel pur. Et bien sûr, il faut le frire, comme vous voyez, comme les frites. Et après, on les trempe dans le miel. Le miel, c'est à vous de choisir, comme vous voulez. وهكذا. وما بقى لي إلا نودعكم ونقول لكم بالسلام عليكم، وإلى اللقاء يا أصدقاء في فرصة قادمة بإذن الله وبحول الله، وعواشركم مبروكة.
à bientôt, au revoir et bon appétit à la prochaine Inch'Allah et bon Ramadan وبسلام عليكم.